السلام علیکم دوستو، میں ہاں کاظم علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کچھی ساری جہان۔ اڄ اساں ولا ہک نویں ویڈیو نال تہاݙے سامݨے حاضر تھئے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ دی ویڈیو ساݙی دوست میݙے سیویاں بݨیندے پئے ہن، حلیب آلیاں، ٹھیک ہے، دودھ آلیاں۔ ݙیکھسو۔ تے جیں جیں کھاوݨی ہووے، کمنٹ اچ ݙسیسو، اساں تہاکوں کھوا ݙیسوں۔ علی بھائی ساݙے نال ہن۔ علی بھائی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ چنڳے ہے؟ کرم ہے بس۔ اے کس واسطے بݨیندے پئے وے؟ اے اساں ولادت باسعادت شہزادہ علی اکبر۔ اچھا۔ تے اوندی خوشی چ اساں دوست ہیں آپے رل مل کے۔ ماشاءاللہ۔ اساں لنگر دا اہتمام کیتا ہے۔ تاں حالانکہ پابندیاں ہن ٻاہر، اوندے باوجود وی اساں آکھے جو جشن وی مناوݨے انشاءاللہ، تے نال لنگر وی پکاوݨے، تے باقی مولا ڄاݨے تے مولا دے کم۔ ماشاءاللہ، اللہ تہاݙا لنگر منظور کرے۔ آمین، آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آصف بھائی، حال ہے؟ خیر خیریت۔ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ اچھا، کباب بݨیندا پئے ہیں؟ کباب بݨیندے پئے لالا، ٹکروں۔ ݙیکھسو دوستو، سیویاں تیار تھیندیاں پیاں تے انشاءاللہ ݙیرلے تیار تھی ویسن، تہاکوں ݙکھیسوں۔ تے دوستو، معذرت، اساں ویڈیو نہ بݨا سڳے، تو ٻاہر لاک ڈاؤن ہے، بند ہے ہر شے۔ تے چینل اساں نواں چلایا ہئی تے ویڈیو تہاکوں نہ ݙکھا سڳے پئے۔ تے انشاءاللہ دعا کریسو، اے جیڑھی وبا آئی ودی ہے، اے ٹل ونڄے۔ تے وت انشاءاللہ اساں تہاکوں عراق دیاں مزیدار مزیدار اچھی اچھی جھیاں دیاں ویڈیو ݙکھیسوں۔ ساݙے کیتے دعا کریسو۔ تے علی بھائی تے آصف بھائی میݙے نال ہن، تے باقی دوست ساݙے فی الحال نہیں ہے، آ ویسن تھوڑی دیر تک۔ تے ساراں نال تہاکوں ملویسوں انشاءاللہ۔ اے بس تیار تھیندیاں پئیاں، چولھے تے رکھی کھڑے۔ دوستو، فی الحال سیویاں نہیں بݨیاں تے انشاءاللہ تیار کریندے پئے ہیں دوست ساݙے، کھاسوں، تہاکوں ݙکھیسوں۔ تے ساݙی ویڈیو کوں ݙیکھسو، لائک کریسو تے کمنٹ وی ساکوں ݙیسو، ݙسیسو کیڑھی کیڑھی جاہ توں ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، ساݙی ویڈیو تہاکوں پسند آندی ہے۔ تے انشاءاللہ مزید اچھی اچھی ویڈیو تہاکوں ݙکھیسوں راہندے، تساں ساݙا چینل کوں سبسکرائب کریسو۔ اساں نجف اشرف عراق اچ رہنے ہیں، اس ہوٹل تے کم کرینے۔ اے ہوٹل دا کچن ہے، اے کچن ہے ساݙے ہوٹل دا۔ اس ٹائم تاں کوئی زوار وغیرہ کوئی کونی، لاک ڈاؤن ہے، ہر جاہ تے جیویں حالات ہن، تہاکوں پتہ ہے حالاتاں دا۔ تے انشاءاللہ مزید تہاکوں اساں جیویں حالات بہتر تھیسن، اچھی اچھی ویڈیو ݙکھیسوں۔ او بھائی، چاہ پیسو تو کپ تیار کیتی کھڑے۔ میرا دوست میرا چاہ بݨیندا پئے۔ تے جیں جیں پیوݨی ہے، آ ونڄے۔ آ ونڄو، تابعدار۔ ٻیا سݨا علی بھائی، کیویں، ٹائم پاس چنڳا ہوندا پئے؟ تے حالات والا مسئلہ ݙاڈھا بڑھ ڳئے، اللہ پاک خیر کرے۔ حالات تاں سارے پاکستان اچ ہن، پوری دنیا چ لاک ڈاؤن ہے، انشاءاللہ۔ خاص کر پردیسیاں واسطے بڑے مشکل حالات ہن اس ٹائم۔ تے جیڑھے عراق دے وچ ہن، انہاں کیتے بڑی مشکل حالات ہن، بس اللہ پاک ہی رحم کریسی۔ اللہ پاک دعا کریسو، اسیں دعا کریندے رہنے۔ اے جیڑھی وبا ہے، مولا ایندے توں ساݙی جان چھڑاوے۔ ݙیکھو ساݙیاں سیویاں بڑکݨ لڳ ڳئیاں، قریب کر کے تہاکوں ݙکھیندے ہیں۔ علی بھائی، کتنا ٹائم لڳسی؟ انشاءاللہ 10 منٹ، تھوڑا ٹائم۔ 10 منٹ تیار تھی ویسی؟ انشاءاللہ۔ اچھا، ایندے وچ کس کس کڈھی ہے؟ اساں بھائی، اے جیڑھیاں سیویاں ہن نا، ہاں۔ اساں انہاں کوں گھیو چ بھنے پہلے۔ اچھا۔ 8 توں 10 سیکنڈ اساں گھیو چ بھنے انہاں کوں۔ اچھا۔ گھیو چ بھن کے تے بعد اساں ایندے وچ گھتے حلیب، ہاں۔ 3 کلو۔ اچھا۔ کلو سیویاں ہن، 3 کلو حلیب گھتا سے۔ تے اس توں بعد تقریباً اساں 1، 1.25 کلو چینی گھتی ایندے وچ، اپݨے یعنی کہ حسب ذائقہ۔ جی ہاں۔ تے اس توں بعد او ساݙے کول کشمش، جیکوں اساں اپݨے راکھ وی آہدے ہیں سرائیکی دے وچ، او گھدی سے تقریباً ہک ادھا پا۔ جی ہاں۔ تے انشاءاللہ جیویں سیٹ تھیندیاں ہن، تقریباً اے ابلݨ یعنی 4 منٹاں تک، 3 منٹاں تک۔ تاں بعد ایندے وچ گھدیسوں اساں 2 چمچہ آئس کریم پاؤڈر ونیلا۔ اچھا۔ گھلا کے گرم پاݨی دے وچ، کیونکہ اوندے نال او ہک تاں اے ہے جو ٹیسٹ وی اچھا تھی ویسی تے ٻیا سیویاں جیڑھیاں ہن او مضبوط وی تھی ویسن۔ ہاں جی، پیا۔ ݙیکھاں، ݙکھا ݙیو۔ تے باقی تے اس تے ضرورت واسطے ساݙے کول لاچیاں وی ہن انشاءاللہ۔ لاچیاں وی ہن، جیلے اینڈ تے تیار تھیوݨ والی ہوسی گرم گرم، اساں او لاچیاں گھت ݙیسوں کیونکہ اوندا ذائقہ برقرار رہوے۔ دوستو، کہیں بݨاوݨی ہووے تاں ویڈیو ساݙی ݙیکھ کے تے علی بھائی دا سݨ کے بݨا سڳدے وے تساں۔ ماشاءاللہ تیار تھیندی پئی، اسیں کھڑے ہیں انتظار وچ پکے کھاؤں وال۔ تے باقی سݨاؤ دوستو، تہاݙا کیویں ٹائم پاس تھیندا پئے، کیڑھی کیڑھی جاہ تساں ساکوں ݙیہدے پئے وے۔ تاں دوستو ݙیکھسو تقریباً تیار ہے۔ اے ہݨ جیڑھا نا گھاٹا تھیندا ویندے، ݙیکھو۔ اے اساں یعنی کہ بھا ایندی ہلکی کر چھوڑی جو لڳ نہ ونڄے تلے۔ اچھا۔ ہلکی ہلکی بھا تے تھوڑا جیہا اساں اے کھیر کوں سکیسوں نا انشاءاللہ، ایندا ٹیسٹ مزید وی اچھا تھی۔ دوستو، سیویاں ساݙیاں تیار تھیوݨ آلیاں ہن۔ حلیب جیڑھا ہے او وی سک ڳئے۔ تے ہݨ بھائیاں ٻئی کیڑھی شے گھتیندے ݙیکھاں بعد، او تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ونیلا ہے، اے ونیلا آئس کریم والا پاؤڈر ہے۔ تے اے کسٹرڈ کوں اساں آہدے ہیں۔ کسٹرڈ۔ اگر اے ݙو چمچہ گھتیسو نا، او کھیر آلیاں سیویاں دے وچ، ہاں۔ تاں اوندے نال اے حسب ذائقہ، یعنی کہ ونیلے دا سمیل وی آسی ہے، ذائقہ جیڑھا ہوندا ہے، تے او گاڑھا وی تھی ویسی۔ چلو، اے آئس کریم پاؤڈر ہے۔ اے الائچی ہے۔ دوستو، اے الائچیاں وی سٹیسو، ذائقہ تاکہ اچھا آوے۔ تاں دوستو، اے ہݨ او سٹیندے پئن علی بھائی ہوݨاں کسٹرڈ جیڑھی۔ آئس کریم پاؤڈر ہے تے نال زعفران۔ نال وی زعفران مکس کیتی اس تے آئس کریم پاؤڈر جیڑھا کسٹرڈ آہدے ہیں اساں۔ ہاں، انہاں نال ٹائٹ ہی تھی ویسی تے ہک ذائقہ وی آسی۔ انہاں نال زیادہ نرم نہ رہسی۔ یار۔ ہاں، بس یار، ہک 5 منٹ رکھیسوں، تھوڑی ہلکی گیس۔ ݙیکھسو دوستو، 5 منٹ تک انشاءاللہ تیار تھی ویسی۔ ہلکی گیس تک، کیونکہ او جیڑھا کسٹرڈ آئی، او ختم تھی ونڄے وچ، پک ونڄے۔ بالکل تیار ہے، ݙیکھو۔ تاں دوستو، سیویاں تیار تھی ڳئیاں ہن۔ جیں جیں برادر کھاوݨی ہن، آ ونڄے کھاؤ۔ تے ݙیکھو، ہݨ انہاں کوں علی بھائی۔ بس ہݨ انہاں کوں انشاءاللہ اساں پیسوں تھالاں دے وچ۔ اچھا۔ تے اپݨے دوستاں واسطے جیویں لنگر دا پروگرام ہے، بس آسن سارے دوست انشاءاللہ سارے۔ دوستو، اے ہݨ پا کے رکھیسوں تے بعد سارے جیڑھے دوست ہن او چا ویسن کوئی، تے کوئی جیڑھے تاں آ سڳدن، جیڑھے نہیں آ سڳدے انہاں توں پہنچا ݙیسوں انشاءاللہ۔ تے باقی دوستاں نال تہاکوں ملوینے ہیں، ٻاہر ہک ݙو دوست آئے ٻیٹھے۔ تے جناب، سیویاں ساݙیاں تیار تھی ڳئیاں ہن تے ساݙے نال اے دوست آئے ٻیٹھے ہن۔ جناب غلام رضا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بھائی، خیر، ٹھیک ٹھاک، صحت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ خیر خیریت ہے۔ سیویاں تیار ہن تے بس تہاݙی انتظار ہے۔ ماشاءاللہ۔ تے انہوں ساݙے نال السلام علیکم بھائی، عرفان بھائی، ݙیکھݨ والے، آصف بھائی۔ سݨاؤ، خیریت ہے، ٹھیک ٹھاک؟ آصف بھائی، سارے تصویر ݙیکھسو۔ اڄ اساں جشن منائی پئے ہیں شہزادی علی اکبر دا۔ لا نا تے آخری ٹوپی لے سا۔ تے چھوڑ مور۔ اڄ جیڑھا نا، ان تے ݙیکھسو اے۔ ݙیکھو، نواں سین ہے۔ اچھا، آرام تے ٻہہ، نواں سین ہے۔ ان تے ݙیکھو۔ السلام علیکم بھائی، کیسے ہو؟ ٹھیک ٹھاک، خیریت؟ رضوان نہیں ہے؟ رضوان نہیں ہے یار، آوݨ والا، آ ویسی۔ چلو۔ تقریباً راہ تے ودے، آوݨ والا ہے۔ ٻیا کئی سݨیسو۔ صاحب، کتھوں کتھوں ݙیہدے پئے؟ چینل سبسکرائب کرو تے شیئر میئر کرو، کوئی لائک مائک ݙیوو، اڳتے دی کھنڈاؤ۔ تے ساکوں ݙسیسو ݙے کہ کیڑھی کیڑھی جاہ تے ساݙی ویڈیو ݙیہدے وے، کمنٹ وچ چلو ساکوں جواب ݙیسو۔ باقی سیویاں ݙٹھیاں نے، اینوں پکائی کھڑا ڄݨا۔ علی بھائی ساݙا سیویاں تیار کیتی کھڑا ہے۔ ٻدھی کھڑا۔ تے بس اساں سیویاں کھانے ہیں۔ تے انشاءاللہ ملسوں ولا نیکسٹ ویڈیو نال۔ خدا حافظ۔ ساݙی ویڈیو اچھی لڳے تو ضرور چینل کوں سبسکرائب۔